3 4 6 7 جوړي ټیچر و جوړي اته الګا خالي شه و تاسو جوړي خالي شه تاسو نوم دې هوای اته زو استاد کوم استاد جی جنید استاد جی جنید الګا اته بس کټ چتر کټ شه و جوړي جو عالم عالم و جوړي تاسو نوم دې سلام الله حال اته پایلټ پایلټ تاسو نوم دې ساد ساد پایلټ جوړي کته چګه شه و جوړي خالي شه چپ دبل دبل دی وی اوس کی کینا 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 سم تا چپ کے لگا چبی لے نی اگے پر چھکے مو ہے ہاں چپ گلے اوے نو ہاں شونڈی دما پ شونڈی کی راج با میں پری اچ گری در تک او جا جا اے او جا ہاں اور گا چپ کے چپ ہاں نا شکا بازار تلارا اچھی نی وٹ ابو نہ کر سی تنا چپ اور گا اور گا اور گا اور گا دی وی ہاں اسری شونڈی بول نشا اور گا اور گا او تو چی تنگی نہ چمن ارمان کبھی جانان چی مسافر شدا وطن ارمان کبھی پتے تے سڑے سڑے راوڑے تے واسوڑا ہی گنڈم جڑا ارمان تو کے وقت تیرے حلق بڑی ری چھپ پیا نظر چھ ارمان محل از بعد چے چ کر نو ادھر ہور نہ بیوری نہ اے اس کا حال پتہ نہ سارے جانے ممکن خاص مل مانا رہن دی دا گھر دا پاسا او سارا کولا کسے والو نہ لاٹ مارے گھر دا جو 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 پیارا گجڑ مالو نہ کبھی نہ دا گھر دا پاسا عدالت نے
Pakistan! Zindabad! Pakistan! Zindabad!